waa ku celiyay mar labaad gudoonka golaha wakiilada Puntland ayaa sabab u ah in dagaalkaas dhaco ina tiraahdid anagu gudoomiyadnimada waa ku ogolnahay senator ku sheegayada ina tiraahdid adigoo waliba nagu ansixiyay oo baarlamaanka gudoomiyaha u tahay hal waa muuqata talada Puntland inay qaalin la ilaa saarantahay way muuqata wax badan baan ognahay ma rabno inaan umada la wadaagno laakiin hadiina la qodqodo oo la deen waayo wallahi waa la wadaagna waan sheegna si wacyi iyo wax waa masaynimada dalka marhabakay xilibanka ka kala tirsan aqalka sare iyo aqalka hoose ee jamhuuriyadda federaalka Soomaaliya deegan doorashadooduna tahay Puntland oo indhowale caasimadda u jeegay inay waan kala dhaxdhigaan dhinacyada isku haya siyaasadda Puntland ayaa shir jiraad ku qabtay magaalada Garoowe kaas oo uga hadlayeen xaaladihii ugu dambeeyay iyo dhacdooyinkii magaalada Garoowe sidoo kale waxay ka jawaabeen eedeyn uga timi gudoonka baarlamaanka Puntland iyagoo sheegay inay wali wadaan waanwaanta la dhaxdhigayo dhinacyada ku hardamaya Puntland bismillaahir rahmaanir rahiim waxaan rabaa ugu horeyntii inaan salaamo senatorrada dowladda federaalka ah ee Soomaaliya oo asalkoodu yahay dowladda Puntland anagu haddaan nahay senatorradaas waxaan kaloo salaamayaa xildhibaanada Puntland golaha shacabka dowladda federaalka ah anagu senatorrada reer Puntland waxay halkan yimaadeen bisha 14-keedii waxayna u yimaadeen markay maqleen xaaladda siyaasadeed oo ka jirta magaalada caasimadda ah ee Garoowe arrimahaasoo arrimo iska soo horjeeda nuna eeg in wax lagu burburinayo wax lagu xumaynayo arrintaas iyadoona dhibaysa ayaanu anagu nimid bisha 14-keedii waxaanu u nimid arrintaas wixii awooddayada inaanu wax ka qabanno annagoo ayna danqayso muranka iyo xaaladaha hadda ay Soomaaliya ku jirto oo dhan in ay waxyeelo naga soo gaarto haddaanu nahay ummadda reer Puntland annagu markaanu nimid waxaan la kulanay madaxweynaha dowladda Puntland mudane Saciid Cabdullaahi Dani waxaan u sharaxnay xaaladda aan u soconno iyo waxaan doonaynaa inaan qabanno madaxweynuhu run ahaantii waa na soo dhaweeyey waxaan u soconnana waa soo dhaweeyey hore erayadiisiina waxaa ka mid ahaa wixii dhibaato ah oo dhan in la xaliyo oo xal loo raadsho ayay u baahan yihiin si fiican baanu u wada hadalay annagoo runtii annaguna qanacsan madaxweynuhuna qanacsan yahay ayaanu ka tagnay maalintiidlaba waxaan la kulannay islaan ciise islaan maxamed waxaan u sharaxnay waxaan u soconnay xaaladda magaalada ka jirta allaha caafiyo xoogaa waa xanuunsanaa laakiin runtii isaguna waa nala garowsaday hawsha aanu u soconnay wixii la qaban karana aan isla qabanno ayaa doodiisu ahayd iyo hadalkiisu maalintii saddexaad waxaan la kulannay gudoomiyaha golaha wakiilada gurigiisa ayaan kula kulannay waana soo dhaweeyey run ahaantii waana wada hadalay si fiican baan u wada hadalay arrimahan ka hadalayna waxay ahaayeen arrimaha siyaasadda ama arrimaha siyaasadeed ee ka jira Puntland Garoowe maalmaha kan xaqiiqa ahaan markaan runta sheego waxba iskumaanaan diidin waxaan u sharaxnay oo u sheegnay waxaan u soconnay sidaas oo sidaas inay tahay doodo iyo wadahadal dheer baanu yeelanay wax markii khilaafana kuma aanaan kala tegnin codsiyana waa u soo jeedinay waxaanu intaa howlahaas wadno qodobka isaga ah oo muranku ka taagan yahay waxaan kaa codsanaynaa inaad dib u dhigtid muddada aad doonaysaan inaad ka hadashaan inaad
دبنا وجود كتير أيام كعد سنينا ما أنت ما أنت كده بيسي حفيز كيسان كوكولاني دوت ديوانو سي وضني وحمرنا هي شدة هي خلافة نجا ما دحيني سيف عبانو هوش سركاني ويشو شرحني وحي مانك رأي وحي نغون كرتو انت بواك وضع هذا حقيقة هان مركان رونتا شيغو وح خلافة أو مركا أنو كوكالا تقني مجرينين عطسيقا ينوى وچيديني وحانو مغالي إن معلمها سوء سعادة معلمتا وقوها الرئيسة سيدا معلمتا تلاده ده آهو كالاتو لدوني يقضب كاين لكيانو عطسيبا نوچين سني وحانو قدو مي إلا إيا معلمتا خميسة انتا أنو هولها سوء ما يسنن نوى هذا لذا ميل في حنبي نومريان وأشرحني مدحوينها يا إسلامك يا وحيان كل كرهني. بلام بناء هذاي. سلاس أنا أسكو جين. كبعدنا وحيان كل كرهني. بونسا بان لا كرهني. يدنا وإسرائيل دقي سنني. أسكو رأي بان نقرني. إن قطب كايسا جاء. أمورك كتاعي هاي. وذا هذا لوح ليه. هبين كي كدم بيجي وحنا كلنا أي كواحد عارن شان لقوا تلمام واحدة صاحب بدينا ومعارض كا هو جامين إيسه لقونا تونسنا إذا ماذا مجال هذا كوا إذا ماذا مجال دولة دماعه كوا كلاتو هنا يجو كنان لمن كاس سيف عمبارو هذا وأنا لما ارتقى هذاي وأنا لسود ويجي سي شرف له وهذا هذا لسيف عن دوت بدن بانجلي إلى حد وحن جارني حدا ما دحوني ما دون إنسان أنا جا وحن إيران وقولنا مش شرح بنا وهذا هلا هنا شرح حدا ما ده أنا يوم عيسي أنا وصل كان قاعدنا هدير بيدم سداس أيان يجنا كوا هذا لي إن دباتو يا باب العيدان يا أنت بلشوجوجيو نسيب درو ما قال هذا عيدان كوا كشري لا بد عيدان ب وكشري لكن ما دام هو هذا السعده وح نوم وغضه مرك عند قاله أنت قال ده عيان عيان مغنين لكن أنا جو حنكو كرسونين ما دام أنت عن صومرني هوش عسنا عن ودني إن نراكو احترامها إياها وش عنو وضنه دودنا سيدا وصعند والله لنا وضع هالي كارو قولوا اللي بوانا قبلان قادي إن الديارو يهين إن لو وضع هالله وحي دباته جرا وضع هذا اللي وحليه قولا دي أكلوا لايد ولو أركا هيا إن أكلوا شهي قولا داس بايا هايان دادكو كماق عابا آرنشان رنتي دود دي مركان قلني مدبدا بانو فديني إن لو وضع الله وضع هذا اللي هو حليه خلاف كثيرة وأنا لقى رصدين أنت كبعدي دوضع هيجو أنا جو حا وحان سلاح الميل في حن بيتجين وحان ربنا ما أنت الضمبة هنا إنه وحان بلانسرين سلطان جراسة أيان سكان بلانسرين وحان بلانسرين ضد كلاتو معها بي دي آر سي إيو أنت أصله وحان عمر مريني dad koodan raayiga anu wadano inaan ka dhaadheeno dabcan dadkuna aragtidooda waxay ahayd inaan dhibaato dhicinin ee la wada hadlo waxa lagu wada hadal lagu xaliyo xaaladda jirta oo dooda anaga oo isla xaaladdi sidii bay idin tahay ayaan subaxii dambe waxaan maqalay in qodobkii maalintii talaadada ahayd meesha aanu khamiista isku ogeyn talaadadii waa gudoonku soo hordhigeen baarlamaanka baarlamaanka waa deeqid weyn oo ku jiday iyagana markii ay telefoon soo direen xabaduna saasi ku bilaabatay anigu waa iska lugeynayay magaalada waa kulgu lugeeyay waxaan soo maray labada ciidan oo isu jira alleey hadaan been sheegaynin 20 kilometer لباتن متر أو يسيقانه قلاتير مدح وينه
سجارنا سي سجار ما يسان سجار نوقة واسي سجار وحيك وقدان لهايين قلادي كلا نين كم بدا هيا وحي ورمك سجار كذاتان قار نوقة أنا إنه عبنا نجنا يعني أنت يسوي كلام يسيد حالة دوتاي إيوه دقال كلا قليلنا إيوه يعني وحيالها اللي بعد تضع أو ضد كلا نحن جايو ضد نوع عايسكوا أو وضع الشيء ويان هذا دجال بخس وبحي أنا قواد بسنة رنتي وحنو قاضني أما عيته هاي بعد در وحي أودني هوشي أودني أو نحن هذا أنت هذه يا حل أنت عرنت عس إن لا فشلنا هيو أنا جانا رنتي نلعب يا بين هيو سيدي بعد هذاي قدوميه وأنا هذا يي سيف عمونه هذا يي هذا يدي سوى حكم إذا نمان سنة الركوشيغا هذا مركي عنو بحيننا نكي قعنت النوتا يسوها يسأيه قولها قولها وكيل لها بنتلان هي كل جي قعنت النوتا نول بمربو قعنت النوتا مركان وربحين تبحينا هذا نوي حولي هاي سنة الركوشيغا شيغو هذا سنة الركوشيغا هي هلكا قضب كاس وحوكلو نغو ايديي وحوي ما دين اي بربريان بونتلان وحا لغا سو دراي فيلا سوماليا حدا انت يدينا وان هيا حدا انت يدينا وان هيا قدوميا وحان كسوغينا حدا انت انت الله يساقه هاري مايو قدوميا حدا انت بانو كاسوغينا ميلا هلغو وضح الله وشرعية بينو سلا تغينا حدا انت بالغا وضح الله عدينتي إن كان كاسو وينا وحويان ودمبي إن أدى نوع عاصي نوسو شيء دي سيد إن أتراهديد أنا قدومي نمد هذا وكو أقلنا هاي سنة الركوشيك يدي إن أتراهديد أديق أولي بنو أسحيي وبرلمان كا قدومي يهوطاي يدنا ودمبي ومعنى هذي هاي وحيان سميي ودمبي يدى لفتي هذا دمبي وحيات سميسي هذا سيأتي رأي مركا معنى هذا وحنو قاضين إنه وحكنا عدك وقاضين يسيد ولا إن هذا هو تكن قون يسيد أو رنا يسيد ودمبي وحن رواينا نراهضه تدوينا رير بنتلان دقال كي مالن سيد ويد وحوها كذا دقال أنكوها بونين بوس كيسين عن شوقين حلنا واهلي لهين وانا لقاري لها هدي قدوم كو اوسن ددچين غوان كاسغا ان امد با كو دمتاي الله ونا حريست انت دمتاي انت داو عنا الله وبوغ ددو ان وحنا رجينيا او اسمدا هي امدا ربونتلان هي اودياشا دقن كبا كحدسنيا نبد ان لحجيو نبد ان لحجيو قفك سياسي هي مرمر حلاده سيدا هدبا مرمر دعاه وحبو كدونا يا إنه حو جارو تعليه وحكود مانا يا ديباتونا يا وسيدا أنت صدائر هذا وحن كلي وربا أمرك على كعلينا يا قدومي عبد الرشيد قدومي عبد الرشيد ورجع الله ذا هاي إيدين يسيد أرتو وعدتك وحبنه بنت لنا أساسيوي ما حبنه شق أويمد وحوي حبنه أساسي أولهان شهلها إياه قاله بقولها لكم أو إياه قال أساس أكل ملايين أوله بتشوكته شقنا هما يسودون إلى إياه لبي سقاشن كينا دجال كاسي هل كان كاسي أنكشرني أدي أنا وقصود ويني قدومي نمدا هذا وقولنا هاي لكن سيد الشرعية يد نمدا إياه من نمدا أو مدة سهم عليه إياه مثبت كبا أنا كده يسيد بانكا عصينا آذيات بوما سنتين السلام عليكم ورحمة الله وبركاته وحان كتعسيين إنا أولا دعين إنا انتي دمتي انتي داوعتي لباتنك بشا قال الله سيهي دعي إلهي انتي دمتنا هون حريستو انتي داوعتين إلهي هوب وقرد رنتي كلها يغان مانتا هلكان عانسكو قنمي عانسكا قدين إني كنا شيء كيسين إني سنة رضيح لما نضا وهي سالك كريدو هلا كنت شوقي
غيب توت وحان محوها ادعيني الى هنا كبر يينا وحي دعينا سندب دم ادعين رونا هانتي لما تنكي بيشا وحي دعي لما فيلين ضد بدن با مركي دعانا كغيب غاتي أنيق إيو قدوميوه قدومي يتم عدة هبين كمان أنتي واحد صدعين هبين كده واسو كده واحد أنو نلاش غيري إني تتكي حوها هوشا كوها هولنا أو اسمه ده يكمل ديهين أو دولة دحمنا كمل ده يكمل ديهين سيد مو مراكلة هبين كاس هل كاس وأنو جبريي هل كاس أنو كقول سنة الحمد لله إن لك رقاضه واحد عي كبعدنا maalinimadii iyo habeenkii dambe waxyaabihii dhacayay waxyaabo muxuu ahaa siyaabo khaldan iskaga imaanayay ahayd oo dad muxuu ahaa amniga magaalada qalqal gelinaya ay meel dhex wax ka sameeyeen duruufta waxaan rajaynaynaa intii hore oo hore inoo soo maray inaysan dib inoo soo marin inta hadaan ka gudbo وأنا الأيدي أد أنا لف لهين وأنا الكو أيدي وللي يا هاي سنة ترضى إيو قدوم حواها برمانكو حمر بالغ صدرة يا رنتا سالو صدرة أرتا نكي هذا الكيس كغل لعيا هذا الكيس اللي فيليه قرأت كقف كرا وح الوع برا وح أكو هذله سيدا وقصر هيكتو أما سيدا وقر هيكتو مركا أرنتا سي أرنتا لف لها ما هين سنة ترهضنا وحي ويمادين هوشاس محمد علي يوسف شيغي أنقنا وأنو شخصيات أنو أنمي رقوة وين وضيالة هايين بالها هدا قدوم يتم عد محمد علي يوسف يعني على حوشة وحا أنو كتشرني إرقادي بطلان استي إرقادي أسان كتشرني إلا إيو مالين تاس إلا مانتا بطلان سمعت على هذا يوانا جيدا يلحج على هذا نوتشدي نجمعنا بحين دي جي كتشد وايو وصوت صوت عبن سيدا وشيغ يو محمد ما سوى شغلتين قد كهذا قبلنا هذا حد يبيدو قرب يد الشين يا قرب يما ده الله سوران كرو أنا جمعنا هين هذا يا شهر وسوى شغيانا هين وحكستا وصد هذا يا داسي نين هبين كم غرام بتشرو نين ما نحل كسوق قبلنا حل كودوان هن غدير بتشرو مركا نين هذا ليس ويدين كرا نما أنكرا وحبي كبي إياه نما وحبي كبي إنا إياه عدي وحكبي إنا إنسان ربنا هاي عدي وحاجاتنا إنسانة ونود عينينا حلوة مغطى ثلاثة بطلان إنا يقال إن ليلي يسارا تاي وين مغطى عرور تمير كميجا حولها دت كوريان عرور تيا أنت اللي شعلي هاي وحلا سارا رتجا هيين كوا على سارا بطلان هيين بيوبهانت ترى حسن لون بيوبهانت بين عكستها وما بحنا محوها نن انتو وحبيئي اما وحبيئنا اياه مركز كل ميلوت دولة فدرالة بيحيال يموسب بيحي دقالك الله سعانوت كون وحيابا دستو كيني واروحي اعب بيسي واكو هريالين هلا يشالي هدي قدون لقو ايدي يرا يقاكو ايدي سن نكا وحبيئي صدر مغدوا سؤال مدونو وي مغطا حلبان محمد عبد الفرور باشيغي يدو آيسان أرهنتو دوين بوير وري لكا چوچية ور چوچية ور چوچية ور وحر دعا وحي كو محواها مسؤولية دي ده إذن كالي قدونو بوير مركا أرهنتاسي مركا داد بادن وي قيب وي كان غنيا لكن لفتي دعدي أولا باچن كري أو تلادي خبيستا دنبي چدوال كوچي دي soo dadajinteedii iyo muxuu ahaa hadii la ariiqsigeedii gudoonka ciidanka wadaagto gudoonka ciidanka wadaagto ilaahayna waa og yahay ragna waa og yahay wixii dhintay iyo wixii dhaawacmay ee dhifti gaadhay inta kuma harayso ma ku harayso intaas inta waa ka weynta haday qof ciyaar la tahay ma ahan shay ciyaar noqonaya ma ahan marka dawladda federaalka waa dawladda federaal waxay biiso deeyada lagu xisaabtamaya xabar bay la joogtaa laakiin intii halka wax laga biiyo
وهلا كان محوها نكي وحبيني انتو سو استاغينو يرادا فدر اربا لغا سو دري هبل يا فدر اربا وحبيسي ورب يرادا وحبيي برشدان وي كبسشا انتاس دادكا مان قامنو وحلوغ ما شيغي كرو وحلوغ ما شيغي كرو سو مارد وحي ترى هذا عليان قلول علول قل ما بيحسو مركا بين اد ودي وبين تاد على هذا وراد كذا على هذا او كوغو سنتن ما محوها ميلك لوما لوما محوها نسبين كرو ميلك لوما صار ساري كرو انغو رغ واحد بي منهن رغاس بانو نهي اسا شيغي هدي الى هيدن كيد ليهي عمر غي انت كارسن ان ان وح وناجنو يو محوها مصالح دا دلكاس اون بانو محوها واجبات كيغو مركا وحب انت يو وحي وحي باسومين ولا يغانا عدي كو قرنتاينا ولا يغانا ميل كلا يا وحب لو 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 وريسن انو انت اسان اورنيا وحي دحاينا وا كخنahay وانا كتعسينا واحد دنبنا وا كدادالينا ددكنا وحان ولينهي هل لا استجيو مخو اها وركي قورغا واتو قورغا ديق وركي تلاده تورته كسوتو دولكا ديق هل اسكوغي ما تلاده ولا ولا ودا لي نينا اواد حكومه وحين كرو ديكتاتور ولا سوارك ديكتاتور هوراي وحو نولان لهاي سادام يو قذافة يو كذا يو هبل يو كل ونك على رأي هذا ديكتاتور اسكنو والله ما ديكتاتور انتو حكم قاطه حو كتشوغ او داد هبت كغدوغ انا يسا نغانا ينمحوا ها هدي الى هيدن كيد اللي هي انو كنو على هذا وردات كحسلوني حكم كغدونو سيدي شالي لغفو لي هلا كغدونتو هدي الى هيدن كيد اللي هي محوا ها تاسا ادينا وحكو نغانا يسا داد كنو اقبالي تلاذا دوك هلا ديو تلاذا دوك هلا ديو انت اسان كغب حيا ادي ادبا محسنتين والسلام عليكم ورحمة الله وبركاته لما أردت أقول لكم السلام يا سناتر هذا يحل بنا الجواب تشوجة يا دنيا هذا كانت شوكته أم هل علينا يا عزمته إنك والله جاهل نفس مي أدو ما هسني هاي هم ما يا أشدة دي لسقوي مي بدنا كده وحاشا جاي عبد الله يعني سناتر هذا علي يوسف كعابيو حل بنا علي يوسف علي حوش أنا وحرامه تاب طلع القضب سناتر هذا مركان محمد شوقني وطيا خصبي إني مادان ترى بهاد أكوي مادان سنة ترى أكوي مادان أنا مركب أبغى كسر جدو حنقول وريني قد داي عد وحنا قد جسنا سامي تشتي إني قد داي ده بدنا يجي خصبي هذا ساس بانكوي مي ونقدم يو لما سعونا اسمه دي إس إس سي بانو كوهرني اللي جي حد ما بلان يو يركب كده حاجة شري وزير كيبا مركب الصبح الصبح حي ما رانو قلك كده بان صبح ما أنت الصبح ما صبح ولا صبح حي هالكلام يمي كمان شو قالني كان فرق جواها ده بدنا يجي قدرت كي ولن قابي ما مري بدن كودي بان بان يمي إما سروين إنما الحوين هلا كل مه الحوين هذي لان كبر عود والنساء عن عدة كلا أركان عن الكو لكنه قد فرد يجان وها عينا كان لجو إذن يهاد قدوميها برا جراه وكذا لجو إذن يو أنا عيدا ما ودنا عيد كنا ما ودين سنة ثلاث أسباع وتمايس سنة كاني عدنا لو قلوا كتابته سويال كي بطلان سيد محمد علي يوسف شوقي شقي إيوه حلمان علي حوش كون يا سجال بقول سجال شنو يصير دير قد يقول رسمان كم يدها dadkii budland dibada u taageeran kamid aha ee 2005tii ayaan wasiir noqday wasiirku ugu horeeyay aan noqday afar madaxweyne oo madaxweyne hadda jooga laga anuu abdullahi yusuf baahane intii kale wasiir baan ka ahaa dawladdii laga dhisay budland ee laasanaad waxaan ka qabsaday 2007 gudoomiye waxaan u ahaa gudida wasiir golihii wasiirada markaa gudida wasiirada loo dilay waan ka gudoomiye waxaan u ahaa ninkii ilaaho maxamed cali yusuf oo halkan fadhiya wasiirka maaliyadda aha anaa hawlaha guud iyo duwista hawadan aha ee waxaan ka xusuustaa wasiirka caafimaadka oo dhigay weynaha waxaan ka xusuustaa alan xariista biinde oo dhintay wasiirka ganacsiga markaa waxa shaqadii shaqaalaha waxaan ka xusuustaa axmed aan carab oo noqday markaa isaguna wasiirka arrimaha gudaha horta la socon anaga la ka qabsaday dawladdi cadde bay ahayd xilli dambe ahayd yelkeedeeda aniga maalintaas ay gudambaysay 19kii october 2007 ay gudambaysay waxa ay xigtay 19kii من مارش لبكون إيو صدق حالتك هذا واحد مركي أي أسنا سومال لنا لقصة عليه مقالة أنا جاي يحل بنا نلاس عدو دور حال خير إس إس سي بانو هين آدي آد بان وما حدنا يا إتي كغيب قالت هي دقال كا يا إنتي كل ما تنا الله ونحرسته تن هل تاجن هل كان أرتوا كتع سيدنا يا إنتي لما تي إلهي ونحرسته إنت لا عوتنا إلهي هو بوجر لا يو
وأنا سيجارة وحقيقي ذي قدوميها قراها وكلا ذي بطلان عبد الرشيد وأنا صاحبها هين عبد الرشيد وأنا وإنت حسن حلسو هاي وبطلان كشغني هذا قلنا حرمان يا سنتي سنة ماذا حوينا عبد الوالي على قاس وهذا قاسنا واحد ورفافيتك هاي بطلان صدح هذه سنة يوم سافر تسنة وشوقي نكال الله سعيدنا اللي ما بلا هاي قدومي برلمان كان مرضا بقى أرنتي قدومي لبض داريت ماشي أو كبر حيبات قدومي بلا قلها وكله بيكون دورتين قدومي لما ده وعد أي سنة هيو نديدا مين هي صاحبنا وينه هاي هو تنيك أنت أو حل سواق بتبعها أساسا يشتري من كميتها ولي بس بور حتى سومالي عندك كوقعة إيش كده ميت أشني من الله ماركا وأنت أجاب شيء جاي تركي سوى شقتي ما أنا بقول شيء فورا هدوه له هيل بحمر كسودري هيل بحمر كسودري وأنا بعطوه هرتبوه يجي وأنا أرن سومالي يلا تعالوا نيك ما أنت كورس كوفر ده إنه دتك خلنا عاديو إيش أقول إسكدي هو إنه يهاي ما أرتي لين نضيف أو سببحه أنا وحبلا هين وحبت دمي على هين أنا وكورس يبطلان كورس فردي نك كوفر ده نلنا رجل ديرنا منهن رجل سواء ذيك سنة منهن أنا كشخصيا تيم عدالة رأيي كرأي هن كم وسعوا نين نحكم ذيك سنة نحكم يقوم شغل سكره نين كم يرو طيب أنا كسر مير إمرتا حوجال بدو توي حمر بيرجي لودن كده عاي وأدو قدامي قلها وكيلا هذا بطلان وأد من حوينا لا سعوتي هذا وحين كان قصي وادو قيد تاسع هرت دليل وحين أنا كنين ذيك سنة طيب أنا كسر هذا عذر حيلا تهير بطلان وين يقانين هذا كنا على بيت بدو قرط أنا بيت بدو قرن يجا إنه كله حق سوري أنا تا فاسا كلاي طلبات ارينتا اس اس سي ما لاسعانود غدومي ويلي تيما عبد سهله يا ان لا قبسدو ورتا وانو حنبليانيا وانا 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 امهد علينيا شعبك رير بوتلان هيل ولال او غرمدي لاسعانود الى حدنا كورا ديمان يا كورا لاوعميا دفاعيه جماهيرته بربر تاغان تا اد ياد وانو مخدينيا وحنا ليهي يعني وهدلاد سياسيينتو دن ليده يعني ادنيد جبيره تاسا مهمته اي تاي ان لا دفاعه كوج عدنا لغا سالو سومااليلاند وقضيه سومااليت وقضيه ميدنمده سومااليت او تاغان وقضيه عيد ولبا او سومالي او دينتنا ان فرسو واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا الى هبايه marka ninka raba inu umada kala fidneeyo kala googoyo kala magciiso in la iska celi waa waajib diga gurigaaga iyo hoygaaga ku soo doontana in la iska celiya waa wax diin waa diin wi ninka aranad waa fulay ba leela oo diinta ba ogol wad erunaar bayta marka aad baan ugu mahadnaqaya waxaan leeyahay hadaan kaftamo war gudoomiyow anuu nin lacag soo qaadana mi nin lagu shaqaysanayo may horan ba u yiri waxaan ila tahay inaad ka xun tahay oo aad ka mid tahay siyaasinta ka xun inaan isimada SSC aan dawladda federaalka geeyo oo ay la kulmaan dawladda federaalka madaxa sare ee dawladda federaalka intaas aad ka xun tahay bay ila tahay garigaana ma rag badan ka xun waa jira taana lagu la cambaaray karo meesha waa meeshaan u dhashay waa meeshaan kasoo jeeday inagoo dhan baynaa noo dhaxaysa arintaas inaan ka wada hawl qaadano ar dheer SSC iyo reer Puntland waxa leh mid baatiin jirtaanka Puntland waa muqaddas waa run nin gaar u yelan kara majal ana cadaw mihi Cabdi Rashiidna ma aha maartay nin isagu difaaciya ninkii salay ana eedeeyay gudoonkan gudoomiyaha ma eedeeyay gudoonkan eedeeyay sababtan uu eedeeyay waxa ay waa ninka waxa jooga garan waaya waxa soo socda ma garanayo ma garan karo waxa eegayna yaani gudahaaga eegin waxaan oran lahaa arinta dhacdayna gudoon waa ku celinaya mar labaad gudoonka golaha wakiilada Puntland aya sabab waa in dagaalkaas dhaco qadarta alle waa meel waa laga baqsan karayay waa laga wada hadli karayay waa la dhameyn karayay arrikaas Puntland asaasay ku soo caalamaysay salaam aan ogeyn boosaaso laba senator baan hayno aad madaxweynuhu nama dirin anaga iska yiwaad aniga ugaas Cabdiqani baan Cabdiqani ugaas baartay geelle wixii ka dhacay waa looga wax badan baan ognahay ma rabno inaan umada la wadaagno laakiin hadii la qodqodo oo la deen waayo wallahi waa la wadaagna waan sheegna si wacyi iyo wax waa imisay nimanka dalka maraxbakay assalaamu calaykum warahmatullahi wabarakatuh fagaande cabdi umar buuqbaahiya saal cable magaalada garoway waa ku celinaya mar labaad gudoonka golaha wakiilada Puntland ayaa sabab u ah in dagaalkaas dhaco ina tiraahdeed hayay oo baarlamaanka gudoomiyaha arbiinta payroll system ee bankiga salaam waa adeeg kuu sahlay inaad ku bixin karto mushaaraadka shaqaalahaaga si fudud iyagoo hal mar mushaaraadka u wada dhacayo intii ay waqti kugu qaadan lahayd mushaar bixinta payroll oo u sahlay xarumaha ganacsiga iyo jooga goobaha shaqada inay shaqaalahooda u dirsan karaan lacagaha mushaaraadka si fudud sidoo kale waxa uu leeyahay payroll report oo ah report kuu sahlaya in dhammaan dhaqdhaqaaqa mushaar diridda aad dirtay aad ka heli kartid isla markaana aad daabacan kartid